آکھݨ لڳا، حضور، کل تئیں خلافت تباہ تھی۔ حضور، فوری ݙیو۔ غوث اعظم دا کمال ݙیکھو، آپ نے اوں چور دے صف ݙے اشارہ کیتا، میں جلدی چاہیدا۔ ہاں حضور۔ فرمایا، ونڄ ولے صف تلے جیڑھا ابدال لکیا پئے، اینکوں کڈھ آ، اوراں گھن آ۔ بندہ ٹپ کھا تے آیا تے ہتھ ٻنھ تے کھڑے، حضور، میں چور ہاں۔ توجہ ہے؟ چور جو ہا، جبہ جو چیندا پیا، آکھݨ لڳا، حضور، میں چور ہاں۔ آپ فرمایا، نہ، نہ، توں چور نہیں، توں ہݨ ابدال ہیں، ولی ہیں۔ لکھ ہتھ ٻنھے، لیکن غوث اعظم دی جو نگاہ پئی ہے نا، آپ نے چور کوں ولی بݨا چھوڑے وقت دا۔ اب ونڄ گھن ونڄے، اے تہاݙے ملک کوں بچیسی۔ پتہ لڳا، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں لاکھوں کی تقدیر دیکھی۔ جیڑھے ویلے اللہ دے ولی تے اللہ رحمت فرما چھوڑیندے، اللہ اوندی مقدر کوں جگا چھوڑیندے، اوندے طرفوں اللہ باقی امت دی بھی خیر فرما چھوڑیندے۔ توجہ فرماؤ جناب والا، میں پیا عرض کرینداں جناب والا، جیڑھے ݙینہہ دے اندر اللہ موسیٰ علیہ السلام کوں دریا اچ پار لنگھایا، اللہ دے بندیاں دی خوشی منائی۔ قرآن بیان کریندے ہک ٻیا مقام۔ رب العالمین نے ارشاد فرمایا، قوم جیڑھی ہے، اللہ کنوں کھاݨا منگیا، پکیا پکایا۔ قوماں دے نخرے ہی سبحان اللہ ہے۔ اللہ بندے تے بݨائے حضور دے صدقے، لیکن بندیاں دی کمال تھی ڳئی ہے تے رب دے ݙیوݨ وی سبحان اللہ ہے۔ ہݨ ٻئی قوم دا ذکر پیا کرینداں۔ اللہ کریم دے دربار اچ آہدن، ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك۔ قوم آکھیا ہے، بے نیاز اللہ، ربنا أنزل علينا مائدة من السماء، اے اللہ، ساکوں آسمان توں پکے پکائے کھاݨے عطا فرما۔ اللہ دا ول باورچی خانہ کھولیا ہئی، ہیں، جو پکا پکا تے روٹیاں اپݨے بندیاں کوں کھویساں۔ نہ، لیکن صدقے ایں ڳالھ توں قرآن دی آیت توں پتہ لڳدے جو رب کوں بندیاں نال ݙاڈھا پیار ہے۔ اے بندہ ہے جیڑھا رب کوں بھلائی ودے۔ میں پیا عرض کرینداں جناب والا، ربنا أنزل علينا مائدة، اللہ آسمان توں پکے کھاݨے عطا فرما۔ دسترخوان جناب روٹیاں دا بھریج تے پکیج تے مچھلیاں وی بھنیاں ہویاں آ ونڄن۔ پکیج تے کھاݨے آ ونڄن، اتے ول قوم کھاندی رہ ڳئی۔ توجہ فرماؤ، کھاندے کھاندے بندہ ول رڄ ونڄے نا جیڑھے ویلے۔ ول کیا ہے؟ میں جو تے انشاءاللہ ول موقع کوں ملسی نا تے عرض کروں۔ ہک ݙو ڳالھ جیڑھے بیان کرݨے نہیں دے متعلق اڄ او سݨو صرف۔ جناب والا، اے اللہ، اساں کوں پکے کھاݨے نازل فرما تے آسماناں توں عطا فرما۔ اللہ ݙے ݙتے۔ تے قوم کیا آکھیا؟ اللہ جیڑھے ݙینہہ توں ساکوں کھاݨا کھویسیں آسمان توں، پکیا ہویا ݙیسیں، ول اساں اوں ݙینہہ کوں کیا کریسوں؟ عيدا لأولنا وآخرنا۔ اے اللہ، ساݙے اڳلیاں واسطے عید دا ݙینہہ ہوسی۔ جیڑھے ݙینہہ کھاݨا ݙیسیں، او ݙینہہ کیا ہوسی؟ عید دا ݙینہہ۔ پتہ لڳا جیڑھے ݙینہہ اچ اللہ دا انعام مل ونڄے، او ݙینہہ عام ݙینہہ نہیں ہوندا، او ݙینہہ خاص تھی ویندے۔ تے جیڑھے ݙینہہ اچ غوث اعظم دنیا اچ آئے ن تے دنیا اچ ڳئے ن، او ݙینہہ وی عام ݙینہہ نہیں، او خاص ݙینہہ۔ او ݙینہہ اے ہے کہ میں جیویں عرض کیتا ہے، ہک جمعہ پچھے شاید میں عرض کریندا پیا ہاں کہ جیڑھے ݙینہہ دے اندر جناب والا اللہ دے نبی آون، او ݙینہہ وی شان والا، جیڑھے ݙینہہ دے وچ نبی دنیا چ ونڄن، او ݙینہہ وی شان والا، اور ويوم أبعث حيا، جیڑھے ݙینہہ ول مرݨ توں بعد اللہ دے نبی اٹھسن، قبراں دے وچ ٻاہر تشریف گھن آسن۔ اللہ دا قرآن آہدے، والسلام، جیڑھا ݙینہہ زندہ تھیوݨ دا ہے، جیڑھا ݙینہہ قبراں وچ اٹھݨ دا ہے، اللہ دے نبی آہدن، اوں ݙینہہ دے اتے سلام ہووے۔ پتہ لڳا، اچھا، ایمان نال تے جاڳدے ٻیٹھے ہو۔ ہووے۔ میں عرض کرینا، مرݨا آپاں سارے ہیں، سارے مرݨے نا، تے جیوݨے سارے، قبراں اچ وی، ٻولو، سارے اٹھݨے، لیکن اللہ سارے دے تے سلام پورے قرآن وچ کہیں جا نہیں دے۔ مطلب سارے مرݨے سارے ہیں، لیکن پتہ لڳا جناب والا، ہر بندہ بندہ ہووݨ وچ برابر ہے، لیکن عزت تے شان وچ ہر بندہ برابر نہیں۔ نبی سبحان اللہ، نبیاں دا دنیا تے آوݨا وی سبحان اللہ، دنیا چوں ونڄݨا وی سبحان اللہ، قبر چ ونڄݨا وی سبحان اللہ، قبر چوں نکلݨا وی سبحان اللہ۔ اللہ اوندے دے کلام غوث اعظم جیڑھے دنیا چ آئے نا، میں کیا کرنا می، غوث اعظم دی نگاہ کتنی کمال والی ہے۔ آپ فرمیندن لوگو، بات کہ اڄ تک سپیکر لڳے پئے ہن۔ اے مسجد چھوٹی نہیں ہے، ہیں؟ ایندے وچ آواز مولوی دی نہیں ویندی، تقریر کرݨ والے دی۔ لیکن غوث اعظم جیڑھے ویلے بات کریندے ہن نا، آپ دی مجلس دے وچ 70، 70 ہزار بندہ موجود۔ 70، 70 ہزار۔ کوئی سپیکر نہیں، جیویں اڳلا سݨدا ہا، اونویں پچھلا سݨدا۔ اے ہے غوث اعظم دا مقام۔ تے جناب میں عرض کرینا، آپ کیا فرمایا؟ ہک ݙینہہ وعظ کریندے ہوئے 70 ہزار بندے دے وچ۔ آپ فرمایا، غوث اعظم پاک فرمایا، لوگو، میں ساری دنیا کوں، تہاکوں 70 ہزار کوں نہ، بلکہ جتنے بندے ہیں پوری دنیا روئے زمین، میں غوث اعظم ایویں پیا ݙیہداں، جیویں ہک رائی دا داݨہ میری تلی دے اُتے ہووے، میں ساری کائنات کوں ایویں ݙیہداں جیویں۔ ہݨ تساں نگاہ، غوث اعظم دی نگاہ دا اندازہ کرو کہ کتنی وݙی نگاہ ہے۔ میں ایندے تے ہک نکتہ صرف عرض کر ݙیواں، کیونکہ میرا اصول ہے کہ جتنا وعظ کروں اور دلیل نال سوہݨا کر کے بیان کروں، جو سمجھ آوے، کوئی ڳالھ پلے پووے، جو کجھ سݨے اساں۔ توجہ کرو۔ میں کیا عرض کرینا، کہیں بندے دے ذہن وچ آ سڳدے، یار غوث اعظم کوں کوئی ایݙا پتہ جو ساری دنیا کوں ݙیہدا پئے۔ میں آہدا جناب توجہ کرو، غوث اعظم دا دور حضور دا دور نہیں، توجہ ہے کہ نہیں؟ لیکن حدیث وچ حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر پاک، مشہور حدیث بارہا سݨی اساں، میں صرف تہاݙی توجہ ݙیواوݨا چاہنا کہ بھئی اللہ اے کجھ کر، اللہ اپݨے بندیاں کوں عطا فرما چھوڑے۔ توجہ کرو، حضور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ وعظ پئے کریندن، بلکہ جمعے دا خطبہ، جیویں آپ ہݨ جمعے دا خطبہ کریندے ہیں، میری توجہ ہے کہ بندے ہی انہاں کوں آواز ونڄے، پڄے، سݨن، ݙیکھن، میں ایہو کجھ ݙیہدا پیاں۔ لیکن عمر بن خطاب دی نگاہ جیڑھی ہے، خطبہ ݙیندے، بندیاں کوں خطبہ ہی ݙیندے کھڑے ہن، تے ٻئے ملک تئیں اپݨی نگاہ ہی رکھی کھڑے ہن۔ دوران خطبہ آپ نے لفظ آکھیا، فرمایا، یا سارية الجبل۔ اچھی سبحان اللہ، آپ صدقے پڑھ لو۔ فرمایا، یا سارية الجبل، اے ساریہ، پہاڑ والے پاسے ذرا نظر پھیر۔ ٻئے ملک یا سپہ سالار جرنیل فوج دا، ساریہ ناں ہا او لشکر دے سربراہ دا۔ آپ فرمایا، ساریہ، پہاڑ والے پاسے ݙیکھ ذرا۔ ݙیندے خطبہ پڑھن بندے جیڑھے مسیت تے چلو نہ کہ یار عمر پاک کوں خیر ہے، ساریہ تے جنگ لڑݨ ڳئے، اے کیا آہدے پئے؟ بندے ٹائم ݙینہہ لکھ گھدا۔ لشکر اسلام جیڑھے ویلے واپس آیا، حضرت ساریہ پاک ہے، آ تے عمر بن خطاب دا شکریہ ادا کیتا۔ اے عمر، جیڑھے ویلے تیں ساکوں سݙ مار تے آواز ݙتی ہے، پہاڑ دے پچھوں دشمن ساݙے تے حملہ پیا کریندا، جیڑھے ویلے تہاݙی آواز میݙے کناں اچ آئی ہے، میں پچھاں مڑ کے ݙٹھے، میں لشکر دا مقابلہ کیتے، اللہ تہاݙی آواز توں طفیل ساکوں برکت نال کامیابی عطا فرما ݙتی ہے۔ حدیث جو فرمایا تو جناب اگر عمر بن خطاب اپݨے جناب جمعہ دا خطبہ ݙیندے ہوئے، اگر حضرت عمر ٻئے ملک تک نگاہ رکھ سڳدے ہن، جنگ ٹی وی وچ ݙیکھ سڳدے ہن، تاں آپ دے در تے گدا حضرت غوث اعظم دی، آپ فرمیندن ایویں ݙیہداں میں ساری دنیا کوں، جیویں اپݨے ہتھ دی ہتھیلی تے ایندے اتے لائی لاتاں۔ اے ولیاں دی نگاہ دا عالم ہے۔ جو اے میں کیا کراں، وقت نکلے، وقت نکل کے کیا کرے، سناوݨا چاہنا۔ جو کرو، عیسیٰ علیہ السلام اللہ دے نبی ہیں۔ آپ جیڑھے بچے ہن، 12، 13 دے بچے ہن، تے سارا لیکن اڄ کل ماں پیو مارے کوئی فرق نہیں۔ ہیں؟ ماں پیو چیز لکا رکھے، ٻال آون، او آکھے بابا کائے نہیں۔ پر عیسیٰ علیہ السلام دے رلے جو ٻال کھیݙدے ہن نا، توجہ دی آواز آندی پئی ہے؟ حضور عیسیٰ علیہ السلام انہاں ٻالاں کوں رلے جو کھیݙدے ہن نا، انہاں کوں فرمیندے ہن، او الماری ہے نا فلانی، اوندے وچ شاید ٻال ونڄن آکھن ماں پیو کوں شاید او آکھے، کائے نہیں بابا، او الماری وچ کول ہے۔ واقعی اے ݙس بچہ، اے تے ݙسیا ڳئے۔ واقعی تاں عیسیٰ علیہ السلام دے ݙیندے۔ اللہ دے ولی ہوندے۔ اے مفسرین نے اپݨے تفسیراں لکھے، جیڑھے نبی ہن، ݙیکھو بچے نال نبی دی نگاہ مکان بند دے اندر وی موجود ہے، بند مکان دی الماری دے اندر وی موجود ہے۔ اللہ دے ولیاں دی نگاہ نہ دیوار روک سڳدی ہے، نہ پہاڑ روک سڳدی ہے۔ حضرت گرامی، ڳالھیں مک نہیں سڳدیاں، کیونکہ اے لمبا موضوع ہے، ول انشاءاللہ کوشش کریسوں اڳلے جمعے تے کجھ عرض کر ݙیسوں، تو اڳلا اے اپݨے کول حالی ݙینہہ ہن۔ لہذا اللہ دے ولیاں کوں اللہ جیڑھا مقام ݙتے، اڄ دے بعد وچ ہکو نکتہ یاد رکھائے کہ غوث اعظم دی 11ویں والا ݙینہہ وی سارے ݙینہاں کنوں افضل ݙینہہ۔ اے سارے ݙینہاں دے برابر والا ݙینہہ نی، اے شان والا ݙینہہ ہے کہ ایں ݙینہہ کوں سعادت ملی ہے کہ ایندے اندر غوث اعظم دنیا اچ آئے تے دنیا اچوں ڳئے۔ لہذا اے ݙینہہ افضل شان والا ݙینہہ ہے۔ اللہ پاک قبول فرماوے، آپاں سارے اور غوث اعظم دی محبت اطاعت نصیب فرماوے۔ آمین۔